السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشیں صبح، من مہلک بلوچ دل جولانکی انچ شما سرنا وش اتک کناں، امید کناں شری انچ شمے سوئے بندات بیتا اور دعا کناں اللہ پاک ہمیشہ شمارا خوش و آباد و چشے گل و گلزار، باغ و بہار شمے زندہ روے کا۔ آمین ثم آمین۔ سوبے سرا کہ من دعا دیانا، منی خیال ہم روچ منی نیکی، گوشی مومنہ را دعا دیگ یک باز بلا نیکی، جیسے کہ سلام، سلام دیگ ہمے ہبرا نیکی توکا بیگ بی، پرچا کہ سلام توکا سلامتی دعائیں۔ یک مومنی ارا تو سلامتی دعا دیگے تو اللہ پاکا سلام بھی نیکی لکھتا۔ ہمشی سلام توکا بھی من زیادہ کنجوسی بالکل بھی نکناں۔ مرچی باندا ما کمو باز انگا بھی بیال باں، بلے تقریباً تقریباً ما کوشش کناں کہ ما کجام ہم مردمے ما جیسے کہ کوئی دکانداری یا کوئی عامی مردمی پہلا مخاطب بیگاں چی ساریا من سلام ضرور دیاں، پرچا کہ من ارا ای ایمانی کہ اللہ پاک ای کسانی کسانی ٹکرے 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 چیزانی نیت اور نیکیاں لکھی اور ایک کسانی کسانی ٹکر جو استی، جو کسانی کسانی ٹکر میں نیکی ہے، آ مزنے مزنے دیوال بنا میں اور خدا نخواستہ اللہ مکا، اللہ مکا روز قیامت جو استی، مطلب، بیت نا جنت دوزخ تو برحق کی، اللہ پاکا جب گوشتا کہ برحق کی تو برحق کی۔ اور گلی چاروکا مزنیں مزنیں زام و ما جت نہ کنی، ظاہری ہبری، بلائیں نیکی ما کت نہ کنی، بلائیں انچی نیکی کہ صدقہ جاریہ درجہ ء بیاینتی۔ خیرات تو میں مارا چی بازیں کسی اوقات استی، اوقات استی، بلے حیثیت بھی استی۔ صدقہ جاریہ توکا ضروری نہیں کہ تو باز بلائیں یک کسانی درچکے بھی رودینے، کسانی پلے بھی کشے کہ آئی انچی مردمانا یعنی کہ مؤمنین را فائدہ بہ بی، آ صدقہ جاریہ توکا کہتی۔ بعضی کس اب رواں پٹ و پول کناں کجا مدرسہ و مسجد، مسجد جوڑ بیگی۔ آ آیانی واسطہ لہتے چیز عطیہ کناں، آ صدقہ جاریہ بی۔ بعضی کس قرآن شریف جستی عطیہ کناں، آ صدقہ جاریہ توکا بی۔ ایشی ابید سجن چی بہترین جو صدقہ جاریہ گوشگ بی کہ درچک رودینگ کہ یکے آئیے سائیگے سرا ہمکا کسانا فائدہ بی، آئیے درچکے جندان چی ہمکا کسانا فائدہ بی، صدقہ جاریہ۔ اکری مزی مزی خیالات تو میں ویسے بھی نہیں آں۔ بلے کسانی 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 ٹکر ٹکری جو نیکیاں جو اللہ پاکا باز آسان کتگاں، جیسے کہ من انی گو سلام دیگ، یک سلام دی دعا دیگ مومنین را یک باز بلے نیکی نیت صاف کنی ہوئے۔ ابید مات پتانا سوبے سرا پاد کئے گوشی مات پتانی ما گپ و تران کنگ، کندگ یا کماشی گما۔ اچھا، کماشانی گما گپ و تران کنگ، انچو ابید چا کوئی بھی کنسرن ہے، ابید چا کوئی بھی کارے، انچو نندگ گپ و تران کنگ، ایکچولی I counselling king be, آئی دماغ، آئی دماغانا متوجہ king be, focus king be. اور آ جب وتی خیالاتانا گوشگا لگا، سوری، مرچی من طبیعت صحیح نہیں کمو۔ آ جب وتی خیالاتانا گوشگا لگا اور آ جب وتی گوستگیں روچا درشان کنا، گڑا آیانی میموری جو استی، آ پدا، مطلب، دیما کہتی اور آیانا کمو وشی بیتی اور آیانا کمو درجہ دیگن چی، ویلیو دیگن چی، یعنی وتی جندا ویلیو ملی۔ اور اے بھی یک باز بلائیں نیکی منی نظر توکا کہ کسی را تو درجہ دیگے صرف اور صرف ہمے خاطرا کہ آئی را وتی ویلیو، آئی وتی درجہ معلوم بی اور آ کمو مطلب بہتر محسوس بکن۔ اے بس منی خیال ایک باز بلائیں نیکی، پرچا کہ بیماری علاج توکا کہتی۔ سجیناں چہ مستریں علاج و ہمشی کہ دماغی طور پہ کاؤنسلنگ کنگ، مطلب کسی را کسی ما گپ و تران کنگ، اے دل گپانا گوش دارگ اور آیانا ٹائم دیگ، وہد دیگ۔ دومی چیز، ویسے ما گپ باز کنی، ما گوش باز کم داری۔ مرچی باندا تو بالکل بھی گوش نہ داری، ما جنگ بھی کنی، کسی موقفا بھی گوش نہ داری، مفت خدا ما دپارا برم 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 چیز چیز دپان چی کشی۔ ایشی چی علاوہ بازی نیکیاں رایان چی، کنٹگی یا سنگی، کنٹگ تو نیستی دور تو کنٹگ کو یا درچک مرچک پل نہیں گرو کنٹگ کو جان چی کایاں۔ تو خیر، سنگی اٹینگ وتی نیت ء، جیسے کہ نیت ہمشی کہ کسی مکپی، کسی نقصان مبی، اے یک مزنیں عادت اور نیکی۔ بازیں انچیں چیزاں، بازیں انچیں چیزاں کہ آ کسانی کسانی نیکی توکا کایاں اور مئے زندے یک مزنیں مزنیں نیکی جوڑ باں، انچو کہ ما نفلی نمازاں وانی، سنتی نمازاں وانی، کہ شاید مئے فرض ءِ توکا، مئے فرائضانی توکا لہتیں کمی بیشی بیت تو اللہ پاک اے نفلی اور سنتی نمازاں جو استے اکاؤنٹ کن اور مئے نیکی ءِ توکا شامل کن، مئے سجدہ ءِ توکا شامل کن۔ باز کسانی نیت ہمشی، باز کس ہمے گوشاں، لیکن اے ہمے گپے کہ کسانیں کسانیں چنڈی چنڈی مائنر مائنر کسانیں مائیکرو نیکی بھی تئی واسطہ یک بلائیں بلائیں آخرت ءِ واسطہ یک بلائیں وجہ بھی اور یک بلائیں کارکردگی ادا کن، بیت کن۔ گلیں چاروکاں، مرچی الما مئے کرا گیسٹ ہستے، منی کرا باز یوتھ ایں، ٹک ٹاکر ایں، اور مرچی ما ہمے یوتھانی بارے، ٹک ٹاکرانی بارے وتی گپ و ترانا برے، بلے آئی ءَ چہ پیش زیریں ما کسانیں بریکے، پدا ساڑی بیں، مئے گوں بیت۔ وش اتکے گلیں چاروکاں، بریک ءَ رند، بریک ءَ چہ ساری انچو کہ ما گپ و تران کنگ ءَ اتیں، چہ کسانیں کسانیں من شمارا گپ گوشاں تاکہ من وت بھی سرپد بہ باں کہ دنیا ءِ توکا چی کمی ہے جو منی توکا استے، اور اے کمی ہے جو ما بیان کناں شمے کپا اور لہتیں سرپدی دیگ ءِ کوشش کناں۔ ایشاں چہ یقین کنیں منی جند ءَ را بازیں سرپدی ملی۔ چیا کہ من وتی استاد وت آں بھی اور ہرچ انسان ءَ را وتی استاد وت بیگ لوٹی، لیکن شریں استاد، نہ کہ انچیں استاد کہ بے سبق بکن دنیا ءِ گوما، بلکہ انچیں استاد جو دنیا ءِ توکا وتی خامیانا وتارا بگوشی۔ تو وتی استاد بیگ ضروری، لیکن مرچی من شمارا گو کہ مئے کرا مہمان بھی ہمراہداری کنگ ءَ، چہ مئے مہمان یوتھ آں، بلوچ ءِ توکا، ظاہر ہے بھی ما زیادہ تر یوتھ آنا پروموٹ کنیں اور یوتھ آنا ادا کاری۔ تو یوتھ آں، پدا ٹک ٹاکر آں، پدا یعنی وتی لہتے ہابیز استا، لہتے شوق استا، لہتے شوق لوگ والا بالکل نہ مننا، لہتے شوق ءِ واسطہ ینگا تک سٹرگل کنگ ءَ، جنگ کنگ ءَ، لہتے انچیں شوق ءَ کہ یوتھ جو استے خاص کر مئے قربانی دایانی اور بیت کن کہ اے شوق آیانی دیم طرف ذریعہ معاش جوڑ بہ بی، بلے پرچا کہ مجبور آں وتی کماشاں چی دیم روی نہ کناں۔ تو مرچی مئے گوما ہمراہداری کنگی مہیب اور عدیل۔ اے مہیب ای فرسٹ۔ وش اتکے گلیں چاروکاں، بریک ءَ رند، بریک ءَ چہ ساری مرچی ما ایر گوداں گوں ویسے نارمل لگگ ءَ آں، کہ زنڈ نہ لگگ ءَ آں، بلے مرچی باندا منی کنٹرول روم والا بھی گوشاں کہ ما زنڈ بیتگاں۔ زنڈ بیگ خرابیں چیزے نہیں، بلے زنڈ بیگ ءَ رند جو بیماری کائیں سرا باز خرابیں چیزا۔ اللہ، گلیں چاروکاں، وترا لاگر بکنے تا، من بھی نی کوشش کناں وترا لاگر کنگے۔ اور انشاءاللہ یک رندے ما پیسرا باز زنڈ اتاں، پدا ما کمو کوشش کو، کمو فارم ءِ توکا اتکاں، کمو لاگر بیتاں۔ منا بازیں جنین ہبر دا بلوچی۔ مالکا تو ترا چون کتا یا، تو پیسرا چو شر بیتگے مالکا۔ تی ماشاءاللہ دیم چو پر پر بیتگ، انچو کہ دیمے، انچو منا عیب بستے، انچو منا عیب بستے، من گو ماسی نی ہمیشہ من۔ بلے ہمیشی کہ مارا را کوشش کنگ لوٹی، خاص کر ما جنین را جو ما لوگی جنینی، کسی لوگی بانکی، مارا لوگی بانک بیگ لوٹی، لوگی گوک بیگ نہ لوٹی جو منا۔ تو بیدے کہ مرچی ما گوار بیا عہد کنی کہ وتی شدارا وتی ورگانا کنٹرول کنگے کوشش کنی۔ شاید منی کوشش کنگا کامیاب بیتا۔ چہ ما کامیاب بہ، ما شمارا ضرور گوشاں۔ اچھا، بیائے تنی۔ تو منا بگو، عدیل، جی۔ نی ما عدیل را بالکل یل نہ دیاں، گلیں چاروکاں۔ بریک انچی ساری انچو پدک پدک کہ منی ما، اچھا، بریک انچی، بریک ٹیم با اے لجکا آ برکا۔ کیمرہ آن بی آ لجکا پدا اے برکا۔ نی شما بگوشے ما چی بہ کجام انصاف ہے جج صاحب؟ ہاں۔ تو انا ما جست کنگ ءَ اتاں، نی تو سرا برز کا ور کن، منی چمانی توکا بچار ترا چے لگی؟ من تی چما پورا نہ آئے گیا زانا؟ من انچو زنڈا۔ صبر، من بھی اترا بار بھی دورا نندا تی دیما۔ تو من بگو، تی ویسے ہابیز چی چی ہیں؟ منی باز چیز ہیں۔ باز چیز ہیں، تو کا چار پنچ مارا بگو۔ ٹک ٹاک ہے۔ ٹک ٹاک تو یوز کنگ ءَ۔ انسٹاگرام ہے۔ اچھا، انسٹاگرام تو کبھی ابھی ہاں، ایش میں ایکٹیو ہے، ہاں؟ دیکھیں۔ یہ فیس بک وا شوق نہیں فیس بک کے۔ دیکھے یوٹیوب ہے۔ یوٹیوب، آہا، یوٹیوبر بھی ہستا۔ اچھا، یوٹیوبر ویسے شما منا گو کہ ما پروفیشنل نہیں، ما تو I D نہ بنائیں تا۔ نہ، لیکن من ارادہ کتا بلوچی ہمیں ولاگ ہی چی جو مرچا درو فیمس بیگے۔ من بھی ولاگ، بلاگ دوئیں کنفیوز بینتی۔ بلے چونیں ٹائپ ولاگ بنائینے؟ منا عدیل گوشی کہ عدیل چونیں ٹائپ کامیڈی بنائینے، سیریس بنائینے، گیگ وار مگو نی۔ کامیڈی بنائینے یوٹیوب۔ سیریس بنائینے کس لائک نہ کن۔ اچھا، اے بھی استے نا، ولاگ توکا ہمشی اگر من چارگے لوگ وتی، مردم وتی لوگ روٹین بھی گوشگے نا، وہ فالوورز ملگے۔ انہیں مطلب وابا چہ پاد کئے، دیم مشود، دیم مشود، ڈائریکٹ وہ چالو کا، السلام علیکم، میں نیو ولاگ۔ نا بابا، ناشتہ دیمے، ناشتہ شما بچکانی ویسے کمال ہی، شما ماشاءاللہ انچو کانفیڈنٹ ہے، شما دیما نشودے بھی شما ماشاءاللہ خوبصورت لگے۔ من بازیں جنک دیتگاں، بلاگ چارتگاں، یعنی ولاگ، بلاگ نا، ولاگ چارتگاں۔ چو کمبل چست بیگی، میک اپ شیک اپ سجے ماشاءاللہ لمبتگے۔ ابھی میں نیند سے اٹھی ہوں۔ آہا، من گو واہ۔ ویسے اگر من بھی ببنائیں نا ولاگ، اگر من صوبے سرا وترا پاد بیگا پیش دارا، من وہ سادے دیما گو بالکل بھی پیش نا۔ اچھا، شمے توکا ویسے اے کوالٹی بچکان توکا اللہ پاکا داتا کہ شاید شمے توکا احساس کمتری نیستی۔ مارا بچا 20 کلو میں وتی وزن، 20 کلو، 40 نا، 40 نا، 90، 100 کلو تو میں وتی وزن ہی۔ پدا 20 کلو ما میک اپ جنی، 120 کلو تو میں وزن بیتی۔ شما ماشاءاللہ نا ہما گڑیا گڑیا ہے۔ ہاں عدیل، تو چی گوشے صوبے سرا پاد کئے میک اپ شیک اپ کنے، پاؤڈر ماؤڈر جنے؟ من میک اپ؟ ہاں، انچو ولاگ بنائینے، کمو کیمرہ فیس کنے نا۔ ہلکا پھلکا کچھ شائننگ ہے دے بس۔ شائننگ ہے دے۔ ہاں۔ فاؤنڈیشن ماؤنڈ لیپا توپی کنے تو بس۔ لیپا توپی، اچھا، اے ویسے من تے خبرے بکشا، میں توکا بلوچ نہ مننا، بلے اسکرین واسطہ کمو میک اپ کنگ ضروری ہے۔ پرچا بگو، دیم شائن دا، نیچرل دیم ہے تو کوئی کنچی شائنی مانی، مطلب کمو نم بھی شائن دا تو اسکرین جو استے آ ریفلیکٹ بھی دیمے سرا باز، لائٹ باز بلاسٹ کنتی، چیز کنتے، تو یہ چیزیں واسطہ خیر۔ من انا ہلکا پھلکا لیکن مو شائننگ ہے بس ختم۔ تو شائننگ دے۔ ہاں۔ اور تو چی کنے، چونی میک اپ کرے؟ ما میک اپ، میک اپ انا، مئی لوگ والا مطلب باز آپ نہیں نا۔ آ گوشی بچے کن ٹک ٹاک بنائن تا نی، یوٹیوب بنائن گے نی، نی میک اپ نی، میں چوک میک اپ گڑا پدا شی اللہ وتے۔ کندورے ماتا نی زیادہ ہمیں ڈائلاگ آ۔ ویسے چکا مشکل تھی ماتا۔ اچھا، پت پیر بھی رفع دفع کنا۔ اے مات سک پشتا کپانا۔ مات آؤ۔ ماتا نا چک منائنا گا، سمجھائنا چکا مشکل ہے۔ منی انا منی ماتا شوق ہے، نشی برو تا فیمس کا۔ او۔ بالکل اجازت ہے۔ مات گوشی من بھی فخر بکنم، چک فیمس ہے۔ فیمس ہے۔ مطلب، ہچ کار چہ منع نہ کنتے، کہ لشی کوئی گندے سنگتانا متر، کوئی ترا شوق ہے، تی شوق کا پورا بگو۔ اچھا، اے بھی ایسے کہ چک وتی شوق کا پورا کنگے واسطے چک را اجازت بھی ملی، گڑا اے آ دگہ رایا بھی چوز کت نہ کن۔ مطلب، اے سجیں جو غور و فکر بھی وتی شوق کے سرا بھی۔ ویسے تو من اگو تی شوق چی چی آں؟ یکی تو ٹک ٹاک ہی چلو تو جوڑ کو۔ دگہ چی شوق ای؟ دگہ انسٹاگرام ہے، دگہ یوٹیوب ہے۔ انسٹاگرام تو چونی ویڈیو بنائے، لائیو روے؟ انہیں انسٹاگرام مطلب شوٹ کنا۔ ریل بنائے؟ انہیں شوٹ کنا کلی پک کشاں۔ بس۔ ہاں۔ ہاں، منی پہ میں سستی بس۔ دگہ یہ فیس بک کے علاوہ انہیں انچو نا جیسے سنگنگ کے شوقین، آتے نا ڈانسنگ کے شوقین۔ پہلے ایک دورے بیتا جب شمے کدی بچکاں ڈانسنگ کے باز شوق بیتا۔ ما ڈانس والا نا، ما موان چلا نا بچے چو فیمس نا، ناچ کنا 2-2 ملین لائک انتے، ما وت پریشان، من چو محنت کنے۔ ڈانس یک آرٹ ہی۔ بلے لاتے لاتے ویڈیو نا اشیا ناچ پرمینے ما۔ ہاں۔ ناچ کرو، اشیا ناچ بھی باز وشیاں۔ اچھا، پہلا ٹائم بیتا مائیکل جیکسن ہے۔ یا انچی ڈانسرانی یک وقتی بیتا جب ڈانس یک باز بلائیں فیشنی بیتا اور خاص کر مائیکل جیکسن ڈانس باز مشہور بیتگا۔ تو آ وقت بچک جیسے کہ میں برات بیتگا، تقریباً بچکانا جو استی مائیکل جیکسن بریک ڈانس، وال ڈانس، مرر ڈانس، اے سجین باقاعدہ کتگا ایونٹان توکا عام بچک، مرچا بچک لج کنا۔ زی منی چکے سالگرہ یا ہمے میوزیکل چیئر ما لیب کنگا تی۔ اچھا، پیسرا منی پتا سالگرہ بنینتا، بلائیں بلائیں بچکاں میوزیکل چیئر لیب کتا۔ منی براز گوشی، منا لج کا۔ من گو، یا تو چنچکی نے کہ ترا لج کا، شمے کدی نے؟ شی، نا، منا لج کا۔ اونچکی ابری گو، نا، منا لج کا۔ اج اینچکی ننو ننو چی گوشی گیا؟ شی، ما سالگرہ نے، اشکی جنک کا مارا لج کا۔ ارے، اے چونیں دورے، یک دے دور دیما روگے اور بچک چش گوشاں۔ اچھا، اشی علاوہ مطلب ڈانس شوق نہیں نا، گانا ہے، میوزک؟ میوزک اور ریپ سک شوق ہے منا۔ اے ریپسٹ بنی، اے دیمتر ریپسٹ، دیمتر انشاءاللہ ما ایشی توار کنی، ایشی ہمیں آرٹک ما توار کنی۔ تو ریپ توکا یک روانگی لوٹی زبانی۔ بڑے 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 چون گوشن ظالم۔ پدا روانگی توکا بھی ردم لوٹی۔ پدا ردم توکا بھی لفظ لوٹی، پدا لفظانی توکا پورے قصہ لوٹی۔ ترا لگی تو اے سجے بوجھے چست کنے وتی کسانے کسانے کندانی سرا، کوپگانی سرا۔ انشاءاللہ ارادہ بالکل ہمیں کتا۔ پریکٹس کنگے؟ پریکٹس آؤ۔ چل شپم تمل واب نوپساں۔ اشکی ریپ سوچے۔ اچھا، انی فی الحال تو کسی ریپ گوشگا یا نہ وتی لکھگے سوچگے؟ ما وتی لکھگے، ما کسا کاپی نہ کنا، وتی مطلب وتی محنت ہرچی کنا۔ نہ پریکٹس واسطہ۔ پریکٹس تا ہو۔ نی تو مرچی تو بنت کہ ایک ٹرینڈ ہے کہ میں نہیں تو کون بے، ایشا تو ریپ بھی آسان کتا، جیسے کہ عام ہی ابرا، باز عام ہی ردمی۔ تو انی تو پریکٹس نہ کتا نا، نی تو گوشی من انی سنائے نہیں مارا۔ تو اسے مکڑ انترا۔ انی میں اچھی بھی نہیں۔ ہائے ہائے۔ تو مارا بگو، اشی علاوہ تئی چی شوق ہے ٹک ٹاک، مک ٹاک چی؟ منا مطلب سنگنگ ءِ شوق ہے۔ اے اچھا، جیسے اسٹیج ءَ بھی چی کنا؟ جیسے کہ کلیل کیفے۔ منا شوق ہے سک سنگنگ ہے۔ ما مطلب کوشش کتا بوتا، ما گٹار وغیرہ درو چیز گتا بوتا، بلے منی فیملی ءَ نیشتا منا۔ گٹار جنگا بھی؟ نیشتا گیا ہو۔ وہ تو چون ٹک ٹاک بنانے؟ ٹک ٹاک نہیں، بس چیرکانی بنینگے۔ چیرکانی بنینگے، دئیگے۔ فیملی والا نہ گندا؟ نہ، ٹک ٹاک یوز نہ کنا فیملی والا، برات ہے، آئیے خبر ہے بس۔ کدی کدی اسٹیٹس بجانا مات کندی، اے تئی حال ہے۔ مات فیمس ڈائیلاگ، اے تئی حال ہے۔ اے تئی حال ہے۔ انا ویسے، زندگی توکا ہر انسانی چیزی نہ چیزی، آ تو ریپ، آ گوشی کہ منی خواہش ہے من ریپسٹ بہ بنا۔ ریپر، ریپسٹ ہوشی، ہوشی، ہوشی۔ ریپسٹ ہوشم۔ ہر چی سمجھے ہماری۔ ہر چی سمجھے تو سمجھ۔ آ گوشی ہر چی ترا گوشگی تو بگو۔ باندا کہ گوشی آرٹسٹ نہ کارٹون گوشو، ہر چی ترا گوشگی بگو۔ تئی ویسے بیسک خواہش چی کہ تو زندگی توکا چی، تئی خواہش چی، چی بنگ لوٹے؟ منی زندگی کا خواہش ہمیں چی کہ میں ایک شر سنگرے بہ بناں۔ سنگرے نا؟ ویسے سنگنگ ءِ شوق کجان چہ اتکا، کیان چہ انسپائر بیتگے؟ اسد ملیری۔ اسد ملیری۔ ارے واہ، آئی ءَ پدا تئی فرینڈ ڈائریکٹ زانتا کہ اسد ملیری۔ تو یک کسانیں کلپ سنیں۔ سنائیں۔ لج مکن۔ من اچھو آپ میں نہیں، اشی سنائے نہیں۔ ابے، چلو کوئی خبر نہیں، اے تو بلے بلے سنگرانی آواز رو مسئلہ ہے، تو سنائیں تو صحیح مارا چیزی ما ٹیلنٹ ہی بگندی تئی توکا۔ من انی چو آپ میں نہیں، بلے منا شوق ہے، مطلب۔ کسانیں بگو۔ اچھا، اسد ملی کجام گانے؟ ملی، اسد ملیری کجام گانے؟ اسد ملیری ہمیں گانا جو ہمیں گانے بھی آلی تو۔ انہ سبور گانا شری نام۔ آہا، یہ بیتے مردمانی ما۔ اب 20 گھنٹہ رندی گانے یاد کو، ہم پروگرام اسٹارٹ کرنے۔ ہمیں منی پلے سالک تئی، تئی مسئلہ تو من جنے کسانی کلپ لگا یاد نہیں۔ بجنی تو۔ اے گانے ترا سنائی نہیں۔ ہاں، بگو۔ کجا اے گانا منا یاد ہونے، منا ہر چی گانے ترا یاد ہے۔ ابے، اسد ملیری تئی فین چوشاں۔ چوشاں تئی فین۔ من فین نہ ہوں، شی فین اتی۔ اے منی فین۔ ما بالکل ما فین ہوں، منی برات ہے، میں سمجھ۔ اچھا، کسی فین بیگ، مدعا بیگ، یعنی کہ فین مطلب فین میں تو کہ باز بنے نے اتنی شرمندگی تے۔ فین مطلب یکی انچو، اے باندا ریپ جا۔ شی یک گانے ترا دوست بیت، تو آ گانے فین بنتے۔ یا گانے شے لکھتا، نہ لکھتا، وت لکھتا، دگری لکھتا، تو آ گانے فین بنتا۔ مدعا، مطلب آ گانا ترا دوست بیت اور دلان چے تو متاثر بیتے۔ تو اے بنا کوئی بانی اگر اسد ملیری چے متاثر، چونکہ من گو، من ایک ہوسٹ یا ایک آرٹسٹ یا من گو، می نام چی جانے، نام بھی بچے یاد نہیں، خالد۔ خالد۔ خالد من ٹک ٹاک، خالد جدگال من ٹک ٹاک دوست با۔ تو اشی مطلب ما یہ ٹک ٹاک نی مدعا اور تو منا چی گو؟ تو بزاں تو فین ہم کو، یک طریقے چی من فین بھی بم پرچہ کہ ما یہ فالو تو نہ کرا، لیکن من یہ ٹک ٹاک چارا۔ کسی ہے نا، تو یہ فین اور تو یہ فالو بھی بکا، لائک بھی بکا۔ الا فالو کن کا پتہ چی بھی، علی ہمشانی کو ٹک ٹاک کا دے۔ وت نہ لوٹے بار بار خالد دیم تی دیما بیتے۔ مانا خالد دیم ماشاءاللہ باز وشی دیمی، منا سک دلان چی دوست بھی۔ اچھا، بارے چیا من ارا لاتین شخصیت جو استی سک دوست باں، خاص کر انت کو کامیڈی چی کہ منی وتی شخصیت ہے تو کو شاید کامیڈی مانی تو منا دلان چی دوست بھی، بلے ہمشی کہ فالو کنگے سن چی بزن خامی ہمشی کہ گروپ بس۔ ویسے میں ٹک ٹاک نہ چاراں، اے تو فالو کنے، پدا ترا لائک کنگ لوٹی۔ اے لہتے چیزاں ما فالو نہ کنیں۔ لہتے ہمے سوچنتے کہ ما مطلب یک عام سا مردم فالو بکنے، ہمے ویلیو کپی۔ نا، منی ٹک ٹاک ءِ توکا ما ہمکر مردمانا فالو کتا سجے عام آں۔ سجے عامیں مردماں، منی وتی کزناں یا منی وتی فیملی ئیگاں یا منی کار ءِ جو پینل ءِ سر نشتگاں ہمشاں۔ تقریباً منا فالو کنگ ہمے ہبرا وش نہ بی کہ فالوور تی گیش بینت۔ پدا یک ہمشی تی سسٹم کمو آؤٹ بی، بلے چیا کہ من وت یک آرٹسٹ آں، نی من اگر آرٹ جوڑ کناں، مشا دگہ چیز بیایاں یا گانا بیایاں، ان بیایاں وت سیو بکناں، نی فالو کنے سجے ہمے فالوورزانی گانا مانا کاینت۔ بلے ہم من باز کسانی فین آں، انچو کہ من گو ابیہا کراچی والی، آئی گوشگے اسٹائل، ہبر کنگے اسٹائل، یک الگ ایکٹے کا، ٹک ٹاک ءِ توکا بلوچی، یک الگ ردمے آورتگی وتی توکا، آئی منا ٹک ٹاک سک دوست با، من چکر آئی ویڈیو بنائینتا۔ تو انچیں کسانیں کسانیں چیز بینت، مداح بیگ کوئی غلطی چیز نہیں، کسی فین بیگ کوئی غلطی چیز نہیں۔ اچھا، سنگنگ کے علاوہ اگر مات اجازت بداں، جاسم رنجیلے اپنی زندگی۔ گڑا بس ختم۔ تو کجام راہ ءَ روے؟ سنگنگ۔ ڈائریکٹ سکے، اناں ڈائریکٹ روے اسٹوڈیو تو جمپ کنے شروع بے؟ پہلا سکا، گٹارنگ سکا۔ وہ تو انی بھی سکت کنے۔ بلے انو مات نیلی۔ مات دیما مسک۔ ابے من گوشی مات دیما مسک، چکر چکا غیر فرما بردار۔ مات دیما جب لوگ در کائے، جائی مات اس کجا روگے؟ پدا آئی ءَ گوشگ ءَ پڑی کجا روگ ءَ، تاکہ دلجم بہ بی کہ منی چک ادا روگ ءَ دلجم بی۔ انی یہ مات ءِ دیما گٹار ءَ بڈا کنے، پدا ہمیشی چلی میں لٹے گڑا پشتا۔ اچھا، چلی میں لٹے یاد انتی ءَ۔ کسانی ءَ وارتا؟ باز۔ چے ہبرا مات زیادہ غصہ بیتا ویسے؟ ما زیادہ مطلب ٹیوشن ءَ نشتگ، ٹیوشن ءَ روگ منا سک تورتا۔ منی جند ءَ را وانگ تورتا۔ مطلب اسکول ءَ شتگو سوبے سرا، مدرسہ ءَ شتگو، جب مطلب مدرسہ ءَ چہ اتکگو نا 5 بجے بوتا، منا تورتا وانگ، ما شتا بس نی۔ نی نا، بس نی، بس نی، من ہاں، نی ٹیوشن ءَ نہ روا۔ لیکن یار، چک ای دمانگے وانگ سک تورینو کہ وانوکے سلامی چکانا 40 کلو بیگ وتی بڈا جنا، پدا مدرسہ ءَ رواں، 20 کلو ٹیچر کے آنی لٹا جنا۔ تو باز سلامیں چکاں، ماشاءاللہ لٹ ورگے واسطہ تیار اَنت، چار بلے مطلب انسان ءَ آ ٹائم ءَ آپمی نبی جب آئی ختم وانگ، مطلب ختم بی، دروچ ختم بی، رندا آئی احساس بی واقعی be school life, school life ہے۔ من ہچ بھی احساس ما کدی کدی مالا پاد کایاں واپس چے، ما اسکول چے رواں، ما شاڑی یک میں ڈرائیور گوشی، میڈم کسانی چو وشی، مشا نا بابا۔ اللہ منا پدا کسان مکن، ہمے زندگی ءَ خوشاں۔ چیا نا، نا، نی من پدا ٹفن نی بزیراں، اسکول ءَ برواں، ٹیچر ءِ لٹا بوراں، پدا کام مکناں، کام ءِ ٹینشن، یاد کنگ ءِ ٹینشن۔ ابے، من باندا ٹیسٹ ءَ۔ منی توکا اکٹ دی تامبل نی کہ من پدا وتی کسانی برے ٹینشن بزیراں، من سکون لائف لوٹی۔ اچھا، تو منا بگو، تو بھی لٹ وارتا اسٹوڈنٹ لائف ءَ؟ باز۔ باز لٹ وارتا۔ جو میں پیپر وغیرہ بیتگا نا، ما گندا، منا یاد نہ، کوئی ما گانا ہی لکھتا۔ ڈائریکٹ گانے ہی لکھتا۔ واہ، سلامی۔ سلامی تی ٹیلنٹ ءَ را سلامی۔ اے ہما ہبرے کہ سندھی پیپرے اور چکا سجی اردو ءَ لکھتا، بچ اکری بلے بریکٹی بنائیتے، نقطہ رہتے، گوشی، آپ کو جتنے نقطے چاہیے یہاں سے لے لے۔ سلام، اس میں ٹیلنٹ ءَ را، ہمیں سلامتی گما ما یک بریک بزیرے۔ ہاں، ٹیلنٹڈ مردم تو گانا لکھتا۔ گڑا چاروکاں زیرے کسانی بریک بہ ساڑی میں گو بیتا۔ ہاں، وش اتکے گڑا چاروکاں بریک نند، بریکاں چہ ساری ما سئیناں شری ءَ چکا گپ و تران کو، نی ما، اچھا، بریک ءَ رند ما ہمیکا گپ و تران کو، نی مارا پتہ نی ما چے گپ بکنی، یک دومی ما سجی گپ ختم بیتگ انت، خلاص بیتا۔ ویسے ما بلوچانی مارکیٹانی ہبرا کنگے اتیں، ما جٹ پٹ مارکیٹ ءِ ہبرا کنگے اتیں، منا سک دوست بیو جٹ پٹ مارکیٹ۔ شما کدی کوشش کتہ جٹ پٹ مارکیٹ وغیرہ بروے ٹک ٹاک بہ بنائینے؟ دگہ ذات ہمچو ما گندے مارکیٹانی دیما بس شروع ہاں۔ ما ارادہ کتگ ات۔ ہاں۔ چاکی وڑے نا، جٹ پٹ مطلب گلی ختم کنے، مگر گینگ والا ہم the video بنینا۔ ما شتاں۔ یکی ویڈیو ہے۔ ما شتاں ویڈیو بنینا کہ ما چرا جنک منک اشتا مارا آواز ماواز دگہ تا۔ ایشی ءَ وارت، ایشی ءَ تو بچار، اے بارے ترا چے سمجھی؟ ما یک کلپے بند، ما چلو رش بیگے، ما کیمرہ بند کو، ما شتو۔ رش بیگے، ایشی مطلب مردم تئی دن چہ متاثر بیگے۔ یار سمجھے اشی چونیں گنوکی شروع کارودار ہم بنیت گڑا۔ اے نا، ویسے کدی بھی کسی جھٹ پٹ مارکیٹ ءِ سرا ولاگ بنائینتا ویسے؟ لیاری ءِ مزنیں مارکیٹ ءِ، مزنیں مارکیٹ ءَ چہ مراد باز نامداریں مارکیٹ ءِ بھائی۔ ہچ کسا نہ بنینتا۔ کسا ہچ۔ مئے بلوچ ہمدا تو مار ورم۔ نی دگہ ذاتے کئیت مئے مارکیٹ ءِ توکا اور شری ءِ چکا ویڈیو بنائینی روتی۔ انا، لیکن من ارادہ کتا من وتی چینل ءَ بنینا۔ منی خیال ءَ۔ وتی چینل ءَ بنینا، من بنینا جھٹ پٹا۔ جھٹ پٹا، جھٹ پٹا ما بنائیں، جھٹ پٹ مارکیٹ ءِ ویڈیو ہی بنائیں۔ ویسے وہ دکان والا ترا لگی، چو کپ چلیم والا لگی، آ والا لگی، دوچ، ٹھپا، مپا سجی چو بہترین ءَ۔ تو لگی کہ کوآپریٹ کنا، ہبر کنا، منی کلا کنا۔ کننتے۔ اللہ والے درو دا۔ ما شتیں یک رندے، ما انچو ولاگ بنائینگ ءَ اتیں، ولاگ ما شیئر نہ کو، پرچا کہ کسی ایڈٹ نہ کو۔ ما شتیں کوئٹہ ءِ توکا پٹھانانی مارکیٹ ءَ۔ مردین ءَ لالہ ءَ جستی کلی منی کیمرہ دی چیشی، من گو کتنے کا؟ ادا جو 5000 سٹی شی 25000۔ من گو یا اللہ۔ من گو، وہ بھائی، ہم لوگ ویڈیو بنا رہے ہیں، آپ اگر بولو گے تو آپ کا پروموشن ہوگا۔ گوشی، اسی لیے تو ہم 25000 بول رہے ہیں، نہیں تو یہ اور سستا ہے۔ 25000۔ ویڈیو تو بہتے کہ مطلب پرسنالٹی دی۔ ہاں، ویسے کہ وہ برانڈ لگی نا۔ برانڈ، ہاں۔ اسی لیے تو ہم 25000 بول رہے ہیں، ورنہ تو سستا ہے۔ من گو، واہ، تئی خیالات۔ ویسے خاص کر جو استی مئے بلوچانی توکا لیاری ءِ توکا اے چیز استی کہ دکان پچ کناں ننداں، ہرچ قسم ءِ کاروبار توکا ہمگرنچاں، کوئی عیب نیستی۔ من گوشاں کاروباری توکا بلوچ سک لج کناں۔ لج کناں واقعی۔ نا، اے کار نہ کنی، اے کار نہ کنی، اے نی ما چوش کنی، نانی ما ٹیلہ ءِ سرا اوشتی، بلے باقی ماشاءاللہ ہما قوم جو کاروباری توکا دیما آیاں، ہرچ کاری کناں، چی گوشے؟ زیادہ پٹھان، مہاجر، اے لج نہ کناں۔ اے مطلب پٹھان چک زیادہ مئے زیادہ تر ایشی توکا۔ اے انچ انچ کہ چکا نوکی ماشاءاللہ پدگک شروع کنا، ہمیں چکا نہیں بزنس مین چانا بنائے۔ مطلب چائے لاتے، چائے لاتے نا، چائے ترماس گونے، چاہ با کرنا روڈانی سرا۔ ہرچ کاروبار، بلے وتی کاروبار۔ وتی ایشانی ہمیں خاصیت ہے، باز کم نوکری کنا، صرف وتی کاروبار کنا۔ ویسے اگر میں بچارے فیوچر باندات توکا اگر چمے پلاننگز ہم چی آں، استی بھی یا نیستی؟ مگو نیستی ہو۔ چار پنچ پلاننگ منا بگو۔ منی فیوچر توکا پہلا تو ہمیں سنگنگ ہے۔ اے تو ماتا نا، ایشی تو سچی سچی مزن دیواری تی ماتی۔ دومی منا مطلب گورنمنٹ جاب سک شوق ہے۔ ابو، گورنمنٹ جاب کیا را شوق ہے؟ سیمی؟ سیمی، بس ہمیں دوئے۔ منا شاید کو سک تو فوکس ہے مطلب سنگنگ توکا ویسے زیادہ۔ ہاں۔ اور تو؟ منی زیادہ ٹک ٹاک۔ بس ٹک ٹاک۔ ٹک ٹاک، ہاں۔ لیکن ٹک ٹاک تو کمو ٹرینڈ ابھی کمو بدلی بکا، ضروری تھوڑی ہے، ضروری نہیں کہ تو ڈائیلاگ بگو یا فیمس ڈائیلاگ بگو، تو کمو ٹرینڈ چینج بکا، اتر بچے شاید تی توکا کوالٹی استے تو بہترین بنائیں کو۔ چے گوشے؟ ما یک رندے کلی ٹک ٹاک گروہ گالا بنائیں، ما وت، من وت وتارا دوست نہ داشت۔ من کامیڈی شری بھی شکل تو کمو سوٹ کم۔ اچھا، ویسے اگر میں بچاری ٹک ٹاک کی بچاری، سنگنگ کی بچاری، تو الگ یک شعبہ ہی بیتا۔ جو ہمیں واسطے شما کوشش بھی کنی ہے۔ لیکن سیمی ابری جو شما گوش میں یوٹیوب ما جوڑ کنی۔ تو من ترا جستا ہے، تم عدیلہ بھی جستا ہے، من ترا بھی جستا ہے، چے ٹائپ ہے یوٹیوب اور چے گروپ ترا، پیمے گروپ لوٹی کہ منی گروپ چوش بھی یا نہ سنگل یوٹیوب بنائینے کہ وتی ذات واسطہ، وتی سراؤنڈنگ۔ نہ، نہ، اے پیم نہ کہ مطلب وابا چہ بعد کہ ہمیں، مطلب وتی سنگت، پرسنل لائف ہاں۔ پرسنل مطلب وتی لائف ءِ بارے ءَ بگوش کہ مطلب ما سنگت ءَ فون انو پا جاتگا، چے کنگا۔ مطلب سنگت ءَ کرا شتے، سنگت ءَ نا قصہ کہانی ءَ کت، شی ءَ کرا شتے، شی ءَ نا برالے کت۔ آ ما جو تئی روٹین ءِ، ہاں۔ تئی روٹین ءِ، ہاں۔ تئی روٹین تو کچھ کہ لوگ والا بھی کہے، تی برات بھی کہتی، چلو جنین نا مردم ہائیڈ کا، ہاں۔ لیکن لوگ ماحول بھی کہتی، برات بھی کہتی، اور سنگل بنانے کے ساتھ ہمیں لوگ ماحول بھی گوشک پڑی۔ ما نا سنگل نا۔ مطلب بس واباں چہ پاد کے سنگت ترا فون کر، یار تو کجا ہے؟ یا کجا رہو، ٹک ٹاک ءِ مہینے کا رہو ہاں، بولی، بولی، درا، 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 من تی انتظار کرنے۔ بس درت کے۔ نی تو شمار وے آؤٹ ڈور آ۔ آؤٹ ڈور ویسے اگر اللہ بکا شمار ترقی بھی ملی۔ کجام جگہ شمار آؤٹ ڈور ویسے پسند ہے؟ سندھ، بلوچستان، پنجاب؟ بلوچستان۔ بلوچستان بیسٹ ہے۔ بلوچستان کجام جگہ؟ بلوچستان تئی کرا کجام جگہ ویڈیو بنانے کے لحاظ سے بہتری؟ بلوچستان، ایران۔ بلے ایشی کلی یکی ایران دلا کپتے، دگہ بلوچستان نہ شتا ہو؟ بلوچستان مطلب باز، جیسا کہ انی بلوچستان توکا رئیس بھٹہ جنت سٹی، جنت سٹی میں منی سوسائٹی بنتا۔ ادا بھی وش بیتے۔ اور دگہ اب چوکی ساکران، ادا بھی مطلب باغ وغیرہ، اے بھی وشے۔ مزہ، اگر شما ولاگ بنائے گو بلوچستان زیادہ فوکس کنے تا۔ ہاں، آئی ارادہ دگری ہو۔ تئی ارادہ چی ہے؟ للہ کی داتی۔ تئی ارادہ چی ہے دی؟ نہیں، ارادہ آ سائیڈ نہیں، مطلب کوئی ڈیفنس جگہ ہے، کوئی کراچی توکا۔ ہاں۔ ٹوٹل کراچی توکا، کراچی توکا بھی بازیں انچیں پلیسز ہستن، انچیں جگہ ہستن۔ بلے مسئلہ ایش ہے رش بازی۔ رش بازی تو وشی۔ اچھا، رش بازی گڑا، مطلب رشی گڑا وشی۔ چونائی وش نہیں۔ انا ادھر ہے، ادھر جنگل ہے، ادھر کلی بس تی دیما پیش دار ختم۔ تو بلوچستان جنگل، اے بلوچستانیاں، بیائے تا دیما، بیائے تا بچکا شمارا گوک شما جنگلا نشتگے۔ بلوچستان اوشی جنگل۔ بلوچستان۔ صاحب نا، سناٹے جاگے۔ بلوچستان؟ ہاں۔ بیا تو بلوچستان کدی۔ مارن چیز زیادہ تفریح والا مردم ہاں، خاص کر پٹھان بلوچ۔ ڈول زیرو پکنک۔ چو نہ گوشاں، چو مئے وتی ملک بلوچستان ءَ بھی نہ بندے۔ اگر مطلب 14 اگست ءَ بھی پٹھانا بچار ڈول ءَ گو، باجا ءَ گو۔ والا من گوشاں ہمے مردینانی خاصیت ای بلوچستان ءَ، خاص کر کہ من نام ءَ بگراں، من پکنک ءَ شتگاں۔ اچھا، ایشانا ڈول گونی، ایشانا ہمودا یا تو ٹیپ گونی، ہمودا ردا ورگ بنائینگ ءَ تو دو چاپی کنگ ءَ یا پٹھان جو استی اتھڑ کنگ ءَ یا۔ چو مزہ دا، مئے بچکانا بچار۔ ایشانا پکنک ءَ رواں، 20 کس اسکوٹر ءِ سرا یاں، پدا وتی وتی موبائل ءَ لگتگاں، فون ءَ لگتگاں، میسج ءَ لگتگاں، فوٹو ءَ لگتگاں۔ صرف فوٹو ءِ توکا خوش آں۔ فوٹو توکا جنکاں بچار، چہ جنکاں بھی صحیح ورگیری چیزے نا، فوٹو بھی۔ اور اصلی ءَ یک دومی موبائل ءَ چارگے بس ختم۔ ہمے زندگی مئے کراچی والانی، چی زندگی مئے کراچی، اودا تو بچار، اودا ترا ہچ چیز ءَ لجی نہ کن، تو بس کھلے عام برو پکنک ءَ، ہرچی تی دل گوشی ورگ گراد، انجوائے بکن۔ موبائل بھی نیست، سگنل بھی نیست، جان چٹتا۔ تو چی گوشی، انچی پکنک شری نا، ٹیکنیکل پکنک شری موبائل والا۔ شما موبائل بغیر منی کرا وت چارج نہ بے۔ منی موبائل چارج بھی تو ما چارج بے۔ ہاں؟ فون چو استعمال نہ کنا من۔ ما نہ لگی تو فون استعمال نہ کنے ابا۔ مطلب اے فون تو ترا زیادہ آ نیستی۔ اے نا، مطلب کوئی ویڈیو بننے کا روا، ویڈیو ایڈٹ کنا، ٹک ٹاک کا پوسٹ ہی کنا، در کا فون ایر کنا لوگا، ختم۔ اچھا، ویڈیو ایڈٹ کنگ بھی باز بلے محنت ہے نا؟ محنت ہے، بلے مطلب ہرچی، مطلب ڈیلی کنتے آئی واسطہ محنت نہیں۔ اچھا، ٹک ٹاک توکا تو جو لفظ نا ظاہر ہے یاد کنے لپ سنگ کے واسطہ، تو لفظ آئیگ لوٹا پورا چکا ٹائم لگی ترا صرف لفظانی یاد کنگا؟ منی ویسے تکبر نہ کنا، من یک بر اشکنانی پورا ساؤنڈ، بس یہ بعد متی کنا، ختم۔ واہ۔ ایشی تو دماغ ہے، ٹیکنیکلی انٹرنیشنل دماغ ہے، بس جاپانیاں چی اتکا مئے کرا۔ تو منا یاد۔ ما مطلب پہلا مطلب دگرانی آواز سرا بنینتا، انو وتی آواز سرا بنینتا۔ وتی وائس چون ڈائلاگ کشا؟ اچھا، بازی کس چون کنا، انچو کہ ما بازی کسانی نام گے، اے انچی ڈائلاگ گوشاں کہ شانی ڈائلاگ شیئر بہ بو۔ یا شانی آواز شیئر بہ بی۔ اے بھی یک ٹرکی ہاں، بہترین ٹرکی، ودرا وتی ٹک ٹاک ءَ را دیما برائینگ۔ تو چونی نارملی تو ہبر کنے؟ مطلب شاعری۔ شاعری کنے؟ آؤ، شاعری۔ اے ہائے، شاعری سمجھا کے؟ بیا کہ بیا یا تے مئے کرا شاعر بھی استاں، ریپر بھی استاں، ولاگر بھی استاں، ٹک ٹاکر بھی استاں، دگہ چی لوٹی مارا، سجی ورائٹی مئے دیما نشتگاں۔ اچھا، ویسے ٹک ٹاک کے علاوہ صرف ولاگ کنگ لوٹی شما، ہاں؟ تو چونی ولاگ بنائینگ لوٹی، یعنی کہ اگر تی ایونٹ بھی اللہ بکن تی مات تی اجازت بدے، یک وقتی بیتی، آمین۔ سو بھی بیتی شی، بچا من دل گوشی تو سنگری بہ بن۔ بس، ہو گیا۔ کیک کا پہلا بیار تو کاٹے اڑا۔ گڑا آ روچ مطلب عید روچ۔ عید روچے۔ تو پہلا رو مطلب ڈول مول ڈمکا کنے، شری سر ناچ کنے، رند تی اما گوشی، منی کلی دلا گوشتا، گندے تو دنا شتے گڑا۔ گڑا پدا ہما پرانے حساب ہے۔ پدا سجی ڈولے پیسہ میسہ ضائع بیتا ہو۔ ویسے میوزک انچی چیزے کہ ہر انسان را دوست بی۔ اور میوزک اگر کسی گانا گوشگ لوٹی، کوئی عیب ہی نہیں۔ اے روچ، اے دور توکا بچکانی ماشاءاللہ وتی خواہشاں۔ اور اے دور مطابق بچکانی روگ باز ضروری ہے۔ خاص کر بچکانی، چیا کہ مئے توکا بچکانا ما انچو کسانی انچ ایشانا آزاد کتگ کہ ایشانا ہر جگہ برو، ہرچی ور، ور، منی چکی نہ منی آ، کم و مزن با ما ڈائریکٹ ایشانا بند کنگے کوشش کنی، تو کسانی انچی ٹرینڈ بکنتا، یا تو مزنی ایشانی نام مگرتا تاکہ وتی فیوچر وت شواز بکناں۔ بازیں انچی لیاری والا دیتگا بچکانا کہ وتی دماغی جو خواہش یا مات پتا اجازت داتا، مرچی ماشاءاللہ انچو سوبری بچکاں انچو شر کہ نام گر۔ تئی بھی دیمن چنچی سرگوستگ؟ گوستگا بازیں نے۔ گوستگا بازیں نے، شاماتی جتگا بگوست۔ ہاں۔ نا؟ شامات جتگا۔ اللہ! ما مذاق کنگا ہے، کمو کند منی مذاق کے سرا گڑا۔ عدیل تو پدا لج کنگا، من کہتی لج والا سسٹم پدا بحال بیتو۔ اچھا، شما وتی دیما سنگر ءَ گندے، جیسے کہ منی ڈرامہ یل داتا، ایکٹنگ یل داتا، بلے من جب وتی دیما ایک ڈرامہ گندم، گوشاں، اللہ، چون ایکٹنگ کنت، دل چی بجنے شاماتی۔ نا، دل منی سوچی۔ شما بھی انچوش کہ تو جیسے سنگرے، تی دیما کہ غلط گانا بجاں۔ زہر کے دل گوشی۔ آو، زہر ہوا کے۔ ما مطلب دگرانی سونگانا بھی چارا منا زہر کے۔ اے منا چیئے جافت نہ ملیتے۔ آئے، اچھا، اے چیز بھی ہو۔ ہاں۔ اے چیز بھی باز بھی، ہاں، عدیل۔ محنت کنے بیتے نا تو محنت بکن۔ محنت کجا ماتا پاد داشت جب سب لوگوں یہ سرٹیفکیٹ ملنی جب تک تو محنت کنے، جب نہ ملی کو اچھی کنے۔ انہاں مت ڈنا درا۔ گاڑی لینے کا۔ گاڑی لینے کا۔ یاد کنان کا، رایا جنان کا۔ گاڑی لینے کا گانا بجا برو گانو گانی تے۔ اے مرچا سوشل میڈیا انچو واقعی شے صحیح گو۔ انچو آسان کتا۔ مرچا ایک ایپ کہتی بھائی تو اگر سنگر ہی نہیں بھی کلی بجا ایپ تو کتی گانے مان کتی خوبصورت تواری ڈنا در کے۔ ہاں، صحیح یعنی کہ منی ڈولی کوئی منی چاچا چھکے گوشی اسنیپ چیٹ چالو کا بس گانے بجا بدی۔ مانی کا ٹک ٹاک علی دے۔ من وت جانا شتگ بیرو من پسیلا تو کا گانا جنا۔ یہ مات بنا آواز دا۔ بچے مکا پرے، بچے مکا پسیلا تو کا جن ملاکت کا۔ آ، تر پنچ نہ جنا۔ نہ، ابھی گانا شکنا منی نو، دل خوشی بھی۔ ہاں، گانا شکنا۔ اکائی ہم پنچن کا بلے ناچ کنان میں رہا۔ خیر، اے صحیح شر خبر ہے کہ پسیلا بھی رو گانا جنا۔ اے بھی یک شوقی باتھ روم سنگر اچ گوشے پسیلے گوشندہ۔ پسیلے گوشندہ۔ خیر، اللہ پاک شما ترقی بدے، ترا بھی ہمیں چیزیں تو ترقی۔ چلو شری جنانا بھی انٹرٹین کنگ لوٹی۔ باز مزہ چ میں دوئینانی ما، الگ شما باز کم گپ کو منی ما، من زیادہ رپٹے۔ بلے باز انجوائے کو، دیمترا انشاءاللہ شما کائے تا تو ریپسٹ بہ بن بیا، تو سنگری بہ بن بیا۔ انشاءاللہ۔ شما دوئینے یک مرجے گانے ما گوش ہمیں دارا۔ دعا کا کلی می فیملی مارا سرٹیفکیٹ بدا۔ اے انشاءاللہ اما ٹھپائی بلنگن بچکے سرا شری سنگری بری تی ناما روشن کا۔ Thank you شما دوئینانی باز باز منت وارو۔ It's okay. ہاں، ادی انگا تک من جواب بھی نہ دے۔ ویلکم بھی گوشگا شر توری۔ تو کلی کو شش۔ میں تو کل آتی جنین بیتگا پروگرام ویسے ہلاس بیگی دیکھ آسانی ابری گوشا۔ میں تو کل جنین بیتگا براویانی تو تو اللہ اللہ جوڑی۔ پت پیرکانی بھی جوڑی کنا کلی 2-5 منٹ جوڑی تو رواج ہے، لیکن میں تو کل جنین بیتگا چونے جوڑے، چونے جوڑے، چونے جوڑے، چونے جوڑے۔ گڑا پتہ ایشانا چونے جوڑے نہ گوشتا، ماما۔ یعنی کہ اگر شری ساؤنڈ کمو تیز بکا، یا تو لاتی گوشے، پس، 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 ایسے گوشے، ماما، ماما۔ انچی ساؤنڈ در کیت ایشانی دپاں چہ من غور کتا۔ گل چاروکاں، ہمشی ما مرچی مراگش ءِ وہد ہلاس بیتا، نی منا بزاں مالک ءَ بلوچ ءَ را بدیتا اجازت، وتی مات پتانی خیال ءَ بکنے، وتی جندے خیال ءَ بکنے، نی منی نیمگا انچی اللہ میارے۔